ئەسسالامۇ ئەلەيكۇم. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئەزىز ۋەتەنداشلار ۋە قېرىنداشلار، ئاللاھنىڭ سالامى ھەممىڭلارغا بولسۇن. ئاللاھنىڭ لەنىتى خىتاي تاجاۋۇزچىلىرىغا بولسۇن. مەن ھازىر دادام بىلەن ئاپامنىڭكى ئۈستىدىن گۇۋاھلىق بەرمەكچى. مېنىڭ دادام بولسا 70 ياشتىن ئاشقان، مانا بۇ رەسىمدىكى. ئاپام بولسا يېشى، ئاپامنىڭمۇ 70 ياشتىن ئاشقان، شەرقىي تۈركىستاننىڭكى يەكەن ناھىيەسىنىڭكى شەھەر ئىچىدە، يەنى ئالتۇن مەسچىتنىڭ ئالدىدا ئولتۇرىدۇ. مەن دادام بىلەن ئاپام بىلەن ھېچقانداق ئالاقە قىلالمىغىلى 2 يىلدىن ئاشتى. ھازىر ئۆلۈكمۇ، تىرىكمۇ، يا لاگېردىمۇ ياكى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى زىندانلىرىدا ياكى ئاتالمىش لاگېرلىرىدا خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ زۇلمى جەھىتىدىن شېھىت بولۇپ كەتتىمۇ، بىلەلمىدىم. ناھايىتى ھەر كۈن ئىچىم قان يىغلايدۇ، خەۋەر ئالالمىغاندىكىن. ئۇنىڭ ئۈچۈن مەن ھازىر خىتاي تاجاۋۇزچىلىرىغا شۇنى دېمەكچى. مېنىڭ بۇ ئاتا-ئانام سېنىڭ لاگېرلىرىڭدا يا تۈرمىلىرىڭدە بولسا، ۋاقتىدا قويۇپ بېرىشىڭنى تەلەپ قىلىمەن. ھېچقانداق بىر گۇناھى يوق. ھازىرغا قەدەر ھېچقانداق بىر سېنىڭ قانۇنۇڭغا خىلاپ ئىش قىلىپ باققان ئادەملەر ئەمەس بۇ. سىرتتا بولغان بولسا، مەن بىلەن كۆرۈشۈشكە رۇخسەت قىلىشىڭنى تەلەپ قىلىمەن. ناۋادا كېرەك، ھېچقانداق ئىز-دېرەكسىز يوقىلىۋەتكەن بولساڭ، بۇنىڭكى ھېسابىنى بېرىشىڭنى تەلەپ قىلىمەن. شۇنىڭ بىلەن ۋە پۈتكۈل دۇنيادىكى بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى بۇ زۇلمىغا قارشى پۈتۈن ئىنسانىيەت ئالىمىنى ۋە ھەقىقىي دېموكراتىيە ئىگىلىرىنى، ھەقىقىي ماۋۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭكى قىلىۋاتقان بىر مىللەت يوق بولۇش گىردابىدا تۇرۇۋاتىدۇ، خىتاينىڭكى ما قىلىۋاتقان زۇلمىدا. بۇنىڭ ئىگە چىقىشىنى، قوغدىشىنى تەلەپ قىلىمەن. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلار، مەن ئاخىرىدا شۇ پۈتۈن دۇنيادىكى، ئەركىن دۇنيادا ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق ئەزىز قېرىنداشلارغا شۇنى تەۋسىيە قىلىمەنكى، بۇ گۇۋاھلىقنى توختىماي بېرەيلى قېرىنداشلار. مەيلى ئاتا-ئانىمىز، ئۇرۇق-تۇغقان قېرىنداشلىرىمىز لاگېردا بولسۇن ياكى ھېچقانداق ئىز-دېرىكىنى، خەۋىرىنى ئالالمىغان بولايلى. بۇنى سەل قارىمايلى قېرىنداشلار. چۈنكى بىردىنبىر ۋەتەندىكىلەرنىڭكى ئۈمىدى سىلەر بىزلەردە. بىزنىڭ بىر كۈن راھەت، ۋەتەندىكىلەردىن غەم قىلماي يېيىش، ئىچىش، ئۇخلاش، بۇ ئىشىمىز بىز ئۈچۈن ھارام. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئۇستازلىرىمىز بۇنىڭغا دىنىي جەھەتتىنمۇ پەتىۋانى بەردى. چۈنكى پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ ۋەتەندىكىلەرگە ساھىب چىقىش، ئىگە چىقىش مەجبۇرىيىتىمىز بار. ۋاپا بۇرچىمىز، ۋىجدانىي، ئىمانىي مەجبۇرىيىتىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا چوقۇم بىزدىن بۇنىڭ ھېسابىنى ئالىدۇ، سىلەر ئويلاپ قالماڭلار. ماڭا كەلمىدى، بىزگە كەلمىدى. بىز خاتىرجەم ياشىساق ئۆتەپ كېتىمىز دەپ. ئاللاھ سىلىدىن مۇشۇ ھەر بىر ئېلىۋاتقان نەپەس تىنىقىڭلارغىچە ھەممىنىڭ ھېسابىنى ئالىدۇ، قېرىنداشلىرىڭلار بۇ ھېسابنى ئالىدۇ، قېرىنداشلار. مەن ئومۇميۈزلۈك پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنى بۇ گۇۋاھلىق بېرىشكە چاقىرىق قىلىمەن. يەنە بۇ خىتاي تاجاۋۇزچىلىرىغا بۇ قارشىلىق ھەرىكەتلىرىمىزنى توختىماي قىلىشقا چاقىرىق قىلىمەن. بىز ھامان بىر كۈن ئۆلىمىز، قېرىنداشلار. ئۆلۈم دېگەن بىر نەرسە بار. بۇ سىزگە 1 مىنۇتتىن كېيىن كېلەمدۇ، 2 مىنۇتتىن كېيىنمۇ؟ بۇ ئەجەل سىزگە دەپ قويۇپ كەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئۆلسەكمۇ، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا يۈزىمىز ئوچۇق، ئاخىرەتكە يورۇق كېتەيلى، قېرىنداشلار. ھېساب بار. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ خالمۇرات ئۇكىمىزغا، بۇ سىڭلىمىزغا رەھمەت ئېيتىمەن. ئاللاھ سىلەردىن رازى بولسۇن. قېرىنداشلار، سىلەر ناھايىتى ياخشى خىزمەت قىلىۋاتىسىلەر. ئاللاھ ئەجرىڭلارنى ھەم بۇ دۇنيادا ھەم ئاخىرەتتە بەرسۇن. رەھمەت. سىلەرگە كۆپ رەھمەت. رەھمەت سىزگە. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت.